السلام علیکم، کیویں ہو دوستو؟ امید کراں سارے ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ ہسدے تے وسدے رہو، جتھے پیر ہوون اتھے خیر ہوون، اللہ ہر کوئی کامیاب کرے، میری اے دعا۔ چینل تے نویں ہو تے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن پریس کریسو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی جلدی پہنچدی رہوے۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی زبردست بݨݨ والی ہے، ویڈیو کریندے ہیں سٹارٹ۔ بس اڄ تاں صبح صبح توں کے ݙساں، اٹھے ہی کونا۔ اے ہݨے اٹھاں، 12 تھیندے پئن۔ ہݨ اٹھاں سویرے توں، کیونکہ راتی میکوں ٻہوں زیادہ بخار آئی، کیونکہ پہلی ویڈیو چ میں مذاق کیتی ہے بھئی میکوں 113 تے بخار ہے، لیکن او تاں سچ تھی ڳئی۔ بس رات آئے تے ساکوں لبھ پیا ہک 50 روپیہ، اس چھوہر کوں لبھا ہے تے گھدی ودا ہے تے اس کول گھن تے انٹرویو۔ ہاں، کتھوں لبھائی؟ ایتھے آندا پیا ہم تاں ڳلی چ پیا ہئی۔ اچھا۔ ہاں، ݙیندے ہوئے نا۔ ہاں۔ او اپݨا شناختی کارڈ، فون نمبر تے بے فارم گھن کے جلدی پہنچو، نہیں تاں اڳوں کوئی ٻیا سر تھی ویسی۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ ہاں، اے سچ ہے، نہیں تاں ایندا کوئی ٻیا سر تھی ونڄے وت۔ جیندا ہے جلدی جلدی پہنچو، جیڑھا ٹائم تے پہنچ اسی اسے کوں مل ویسوں۔ ہݨ میکوں وݙا بھرا سݙیندا پئے، میں ویندا ہوں۔ بس بھرا وݙے سݙے جو اس گھنݨی ہے کرولا کار، اوندی اپݨی کرولا کار دا تھی ڳئے ٹائر پنچر۔ یار، او بیکار تھی ڳئے، وت اوݙوں بزنس the مسئلہ ہوندا نا، او بزنس تے ہی ونڄݨا ہوندا۔ اے بھݨینجا ہے میݙے نال، ایندے نال ٻہوں محبت ہے، چمبڑا رہندا میں۔ تے ہݨ ݙیکھ ویندا میݙے سر درد ہے، میں ݙینہہ ݙٹھا لازا، میں آکھیا لازا ݙینہہ سیک گھنوں، تھوڑا تھوڑا سر درد ہے، ولا ویندا بس ہݨ سمدا لازا۔ تے وت انشاءاللہ ملدے ہیں، تھوک کدیں ونڄݨا پئے ڳیا تاں۔ میں آکھیا اے وی تھکیاں کھڑیاں، ݙینہہ نکے تے انہاں کوں کڈھ گھناں، اے ہݨ انہاں کڈھدا وت۔ جھوٹاں تے میں شہر لڳا آیا، شہر توں کوئی سبزی شبزی گھدی ہے۔ اے گنے والی ٹرالی ویندی پئی ہے۔ اے کیشے ودی آ۔ شہروں کے ولاں سودے شودے گھن کے تے ہݨ ہک دوست آیا تے بریڑی تے رہندا ہے، اوندی نوکری ہے، اوکوں ملݨ ویندا۔ جیں کیلا کھاوݨا ہووے، کیلا کھا سڳدا ہے۔ جلدی جلدی آوے، مک نہ ونڄے۔ بس اس ݙینہہ تاں تہاکوں ݙساں سونگا جو حاجی کول ٻیٹھے رہے ہیں، جیڑھی گپ شپ لائی سے، شام تھی ڳئی ہے نا۔ بس اتوں دا اس آکھیا موسم ایویں ہے نا، مدینے دے وچ نا اساں اے سی چلا کے ٻہندے ہاسے تے مکہ دے وچ پکھے چلدے ہن، یعنی کہ اتوں دا موسم انج ہئی۔ تے اتھاں ساݙے کول اس ٹائم ایݙی سردی ہئی، حالے ہݨ کوئی ݙینہہ نکلݨ پئے ڳئے ہن، ہݨ ݙینہہ نکلدن، اڳے فل سردی ہوندی ہئی۔ میں آکھیا ݙیکھ وت اللہ سوہݨے دے رنگ۔ اوئے حال نشانی ہوئی، ککریں دا کھڑے۔ ایݙوں کھڑا ہے چھوہر کبوتراں کوں ݙیندا تے او پچھدا پیم کہ کھڑا کریندا۔ کبوتراں والی کتی شوق ہے او۔ میں تاں کہ بھاندے نہیں۔ واللہ کتے انہاں توں جان چھٹی ہوئی ہے کبوتراں توں۔ پہنچ آیا ݙیکھا دوست کولوں، کریندا کال کتھاں ݙیکھا۔ بس کال کیتی موکوں اس کہ میں شہر آں تے آندا پیاں، رستے تے وداں۔ تے کہوں تے آندا تے اوکوں ملدے ہیں۔ ٻئے کوں کال کیتی ثاقب کوں، او ہی آندا پیا ہے۔ ملدے ہیں انشاءاللہ بعد۔ اے آئی دوست جیڑھا والا ہے۔ حال ہے۔ ݙیکھ، اے ݙیکھ، سڑکے، یہ اُݙے دا موسم کیویں ہے؟ بس اُݙے ہکو موسم ہے بھرا۔ کدے ہن چھٹاں؟ میں اتھے ہی مل موڑ تک ویندا پیا، تھوڑا کم ہے۔ چلو ٹھیک بات ہے۔ ٹھیک ہے۔ جلدے؟ نہ، جلدے۔ چلو اللہ خیر۔ کیونکہ کدوں بھی ہے مرشد لڳا بیٹھا۔ ٹھیک ہے، پھر تو ڈرپ لڳی پئی ہے۔ بس او لڳے کہ نالے ولے کونی، اساں کیتی ہے شے یو بی کول جائیں شے کھاوݨی ہوئے۔ ہݨ تھی ڳئے فل مغرب، مغرب پڑھدے۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں لڳی ہوسی چنڳی، اگر چنڳی لڳی تو ویڈیو کوں لائک ضرور کرݨ، شیئر ضرور کرݨ، پیارا سا کمنٹ کر کے ضرور۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو تے، تب تک کے لیے اللہ حافظ۔